الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا. صنعا فرمان تمن آس الدنيا يكوشي ساري غمز آئي برباد غمز أكارت غمز مگر تمن كيا دليل آس وهم يحسبون أنهم يحسنون صنعا مگر تم آسن غمان کرن تم آسن ونا اچ بيحتر قائم کرن تم آسن بدات کرن تم آسن دبن اچ سنت اس پر عمل کرا تم آسن خرافات کرن تم آسن دبن اچ آسا چه يعني سنت اس پتن نبی کریم صلى الله عليه وسلم اسن محبت کرا تم آسن شرک کرن تم آسن دبن اچ آسا چه توحید اس پتن یہای آشتون حال تیز سارے عمل تیز سارے عمل آسن برباد گمس اکارت گمس زائی گمس تیر کیا شکر احسن عمل احسن عمل کیا گئی احسن عمل تو بہتر عمل کرن خاطر چیز شرط یوتا ستامسن پریت کن عمل من یم زشرت لبرین تو تستامت حکو نتت ونیت یاسا گو عمال صالح یاسا گئی رز عمل رب فرماون الذي خلق الموت والحياة يم رب ذل جلال موت کر پد بے کرن زندگی پد اور یسی زندگی کرن ون پد لیبلوکم بازما ہو تو ہی تا ایوکم احسن عملا تہی مز کس کرو بہتر کھت بہتر عمل کیاز یسی دنیای زندگی اللہ تعالی سے عطا چھ کرمت یہی چھ چ محلت یہی چھ چ فرصت یہی چھ چ وقت یت یت فرصت اسمس یت محلت اسمس یت وقت اسمزن چھ چ پنن آخرت کرن کامیاب سکت پوائنٹ کارک لیا بلوکم ایوکم احسن عملا تہی مز کس کر بہتر کھت بہتر عمل آگو انسان کر عمل صرف عمل یوت کرنے چھن کافی کیاز عمل متعلق صرف عمل یوت کرنس فرموک سورہ کیفس اندر نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرموش قول هل ننبئکم بالاکثرین اعمالا اے نبی کریم صلی اللہ علیہ وسلم اج دی مطوئی خبر اکثر لوکن ہن عمل آسن زائی الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا صنعا فرمان تمن آس الدنيا يكوشي ساري غمزاي برباد غمز أكارت غمزا مگر تمن كيا دليل آس وهم يحسبون أنهم يحسنون صنعا مگر تم آسن غمان کرن تم آسن ونا اچ بيحتر قائم کرن تم آسن بدات کرن تم آسن دبن اچ سنت اس پر عمل کرا تم آسن خرافات کرن تم آسن دبن اچ آسا چه يعني سنت اس پتن نبی کریم صلى الله عليه وسلم اسن محبت کرا تم آسن شرک کرن تم آسن دبن اچ آسا چه توحید اس پتن یہای آشتون حال تیز سارے عمل تیز سارے عمل آسن برباد گمس اکارت گمس زائی گمس تیر کیا شکر احسن عمل احسن عمل کیا گئی احسن عمل تو بہتر عمل کرن خاطر چیز شرط یوتا ستامسن پریت کن عمل من یم زشرت لبرین تو تستامت حکو نتت ونیت یاسا گو عمال صالح یاسا گئی رز عمل یوتا ستامت نتت من زشرت اللہ گوڑنک شرط یل سے عبادت کرک یہ کرزی خالص رب ذوالجلال سن خاطر خالص مخلص بنت خالص بنت کرزی صرف رب ذوالجلال سن عبادت خالص دود کا دودس چھ ونن یا دودس نہ ملاوٹ آسی خالص عبادت کت عبادتس چھ ونن یت عبادتس من شرک آسی نہ کہین شرک کیا گو شرک گو مساوات غیر اللہ باللہ مساوات کو حشر دو غیر اللہ کو غیر اللہ باللہ اللہ تعالی سے من خصائص اللہ یم اللہ تعالی سے حق آسن یم اللہ تعالی سے حق چھ یم ای حق تولک سے یم دکھ سے مخلوق اس خالق تو مخلوق زانی ہن کنی دپن یل جہنم یل جہنم اس اندر تراون ایم پت پرسن یمن جہنم یل تلا توی کیا جائے ہوئے جہنم اس دلیل کیا گئی توی کیا کروا دنیا ای زندگی مز توی آئی ویت جہنم اس مز ہن رب فرمان سورہ شورا اس اندر یم دن جواب اذ نسویکم برب العالمین اسوس عالمین کس ربس دت مت ہشا اسوس خالق تو مخلوق زونم کنی توی چھ سورہ بین اس اندر کیا چھ پڑا وما امرو الا لیعبد اللہ مخلصین اللہ دین میں نہ سجدت تو تو حکم الا دین اس مز مخلص بنت خالص بنت کرزیو صرف رب ذوالجلال سن عبادت اسوس پڑھناون مجید نبی اس اندر شیخ عبدالرزاق البدر حفظہ اللہ
یہ منکن اسن تتا درس دیول تمسن والد محترم شیخ محسن العباد تقریبا 70 وریو پٹھن حدیثک درس دیون تات مسجد شریف اسندر شیخ عبد الرزاق البدر استنجاون دپن تای کس پین تل فکر عبادت اسما شرک ان پت کرک مثال بیان فرموک اذا وقعت السم فی الطعام فسد الطعام كله فرموک اگر تہندس کھنس من زہر رلیو فسد الطعام كله سو سوری کھن گئی زائی کیاز انسان دپ اگر بہ یہ کھن کھم مے ہسا وات ام سۭتۍ نقصان بہ ہیک ام سۭتۍ ہلاک گژھت فرماون یت کھنس زہر رلیو سو کھن چھ انسان کرن استعمال کہین فرماون اذا وقت الشرك في العبادة فسدت عبادته كله فرمامن يل عبادت اسم الشرك رليو فسدت عبادته كله فرمامن سوري عبادت گج زائي سوري عبادت گج برباد سوري عبادت گج اكارت يتبانن حبا ام منصورا وڑوين غرد گج تمسن عبادت تحت من عبادت روزن كهن تي ويلو تاوي رب الزل جلال سوري يونس اسمت يس پوين سمجاون فرما فلا تدو من دون الله ہے ما دیو رب سورے کسنا ما پکریو اللہ تعالی سورے ما کریو بندگی تی عبادت اللہ تعالی سی وے کس فلا تدو من دون اللہ ما لا ينفعو کیم دینو نہ نفع کی ولا یضر یم واتا نہ تو نقصان کی تو کیا ضرورت چھو نا دو رب سورے کس مگر یل من تو ایم باوجود تی چھ دیوان یل تو ایم باوجود تی رب سورے باکن چھو نا دیوان رب چھ فرماون پین پالتا اگر چہ یہ کرت فانک اذا من الظالمین تل بنخس ظالم اور دنیا اسمن یو ساری کھوت بڑ ظالم چھو سو چھ یہی یس رب سن حق تلی یدی مخلوق اس یعنی کیز یس رب سن حق چھو یس خالق سن حق چھو یس مالک سن حق چھو بندگی تے عبادت یہ چھ صرف رب سن حق یل سے یہ مخلوق اس دیکھ ان کھوت بڑ ظلم چھن کہیں اور رب ذل جلال سورہ انام اس اندر 18 پیغمبر ہن تذکر کر 18 اردان پیغمبر رو تذکر کرا اور یہ اردان پیغمبر رو تذکر کرو ووہبنا له اسحاق و یاکوب کلن ہدینا و نوحا ہدینا من قبل و من ذریتی داود و سلیمان و ایوب و یوسف و موسی و حارون و کذالک نزل المحسنین و زکریہ و یحییٰ و عیسیٰ و الیاس كل من الصالحين واسماعيل واليسع ويونس ولوطا كلا فضلنا على العالمين ومن ابائهم وذرياتهم واخوانهم واجتبيناهم وهديناهم الى صراط مستقيم ام بات فرمامن ولو اشركوا اردهان پیغمبرون تذکر کرن رب سوره انام سندر ام بات فرمامن ولو اشركوا اگر یہ اردہ وے پیغمبر شرک کرن لحبت عنهم ما كانوا يعملون فرماون بکر یون سوری برباد بکر یون سوری اکارت بکر یون سوری زایا کیاز انبیاء کرہن شرک یہ چھ بنیادی اسیون وارنیم دن یہ چھ بنیادی اسیون سمجھاون یہ تات شرک کی زلالت اس من ملا وسب دیو تیل گستو ساری عبادت زای اور تیل گچو ابدن ابدا جہنم اس اندر تیل یون جہنم مز کڑن تیل گچو مغفرت نشن محروم کیاز کوئی قسم مغفرت گشت تیمس یوس انسان شرکک مرتکب گسی کیاز رب چھ فرمامن ان اللہ لا یغفر ان یشرک به فرمامن تمس انسان اس کین رب ذوالجلال مغفرت کہن یوس رب ذوالجلال اس شریک ٹھہرائے